کلیئر بباں، ڈی صاحب ہم نشتہ، واجہ چیئرمین صاحب ہم نشتہ۔ بلوچی آسا واجہ دی نشتگا ما گشانے، ما شما بار بار ڈی صاحب ہم گشن تو اے کارا بکن، واجہ گشے، فلاں واجہ گشے۔ ہر کا کہ بلوچی بو، ای شمانی کرا مجرم، اشی ما شمارا صاف گشان، گویلی گشانی کرا نی۔ ڈی سی بھی شر، وزیر بھی شر، ڈی صاحب من دیما ہم نشتہ، اے گپا من جنگا، بلکہ گشی من معذرت واجہ، من گپا جناں۔ بلے بلوچ ہر کا کہ ہستی، آ بلوچا اشانی کرا ہچ حیثیت نی، ای واجہ کہ ادا نشتگا۔ ای جناں دور دیاں کشاں، اشانی علاج من گپے جناں، بلکہ ہو سکتا ہے باز سک دور شو، بلے اشانی علاج ہمیشاں کہ آ واجہ کولا نشتہ پر جواب اشاں جنگا ہیں۔ بخدا کہ ٹیم اشانی ویڈیو کایاں، لاشانی پوجیانی ما اشاں شیئر کنے، الحمدللہ وانی۔ قسم بخدا کہ وطن دیما اوشتات کہ کوش بکن گنوکے گپاں جنگا ہیں۔ گنوک نہ، من لاشے گندگا ہیں، من پورا سر ہوش شتا۔ سے روچے بیچارہ ادا پری پری مانی میں سر ہوش شتا۔ میں ہنو ہمیں صورت حال ہے۔ یک گپے وت واضح کنگ بہ بی، میں ما شما وت ما وتی ہنوزا نشتگیں۔ واجہ ڈی سی صاحب ہم نشتہ، ما نو آئی ڈی سی نہ سمجھگا، یک عام بلوچ فرد ہے کہ انچو من بلوچی ہاں، من سمجھگا بلوچ میں کرا نشتہ، بحیثیت بلوچ گپا ہیں۔ پرچہ کہ ما گشگا ہیں کہ بلکہ آ کارا من واجہ گشگ تو برو آئی جی ایف سی خلاف ایف I R کن، من زاناں کہ آئی جی ایف سی وزیر اعظم بے نہ کن۔ من واجہ گشاں کہ سی ٹی ڈی بلائیں افسری ء گٹا بگر، من زاناں کہ سی ٹی ڈی بلائیں بے لگامیں گوڑا اشانی ہما ہیں کہ آئی دل بند تی چار چار بجناں گو میرا انچو کہ گوہار بار بار بددعا دیگا ہیں۔ اللہ بکشی بددعا زود قبول بیت، چار تیر آئی گردنا ببا۔ جواب ہمیشہ مرد سبحان نشتگا اشارہ دیم پہ دیم۔ اشانی ہما ہاں۔ میں گریوگیں، میں پریادیں۔ باقی گپ ہمشیں، میت چونکہ ایر، میت آخر باقی کدی آتا ایر بی۔ یک برے میت ضرور قبر آ رو ایر بی۔ میت آخری جاگہ داریں، قبر مارا زمین حوالہ کرنے گے۔ کجا ٹیم ہے کہ کنے کنے۔ باقی ماما نشتہ یک کیمپ ادا مستقل تربتا لگی کہ مردمانی رجسٹریشن بی۔ ای واجہاں چی خیر ما شما کہ سی ٹی ڈی پرما دی چیزے کا۔ ادا انصاف بی، ما واجہ صوبی عدالت دیما نشتگیں ہور بوتا۔ اے جن آدم بود کتا بیچارہ تستا، بود کتا تستا ما نشتگیں۔ جج صاحب کہ یک کاغدے مارا دے دے، یک کاغدے۔ ایف I R ہے۔ بلے۔ ما نشتگیں کہ مارا یک کاغدے بدے۔ اچو، اچو، مقصد گپا۔ مردمان ہلاپا ایف I R be be. صوبی مارا واجہ عدالت دیما نادینتا، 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 واجہ قرآن کے جج صاحب گوشی، شما ادا اتکگے منی بے ادبی بوتا۔ تئی جند دیما یک مردمے آورتے، آ مردم پدا شہید کنگ و دور دیگ بیت، تو 29 تاریخ ءَ آئی پیشی ایر کتا۔ 29 تاریخ ءَ چون تئی دیم نہ کنا، اودا کی بے ادبی نہیں؟ تئی مستریں بے عزتی وہ ہما ہیں۔ تئی گری حد حکم پروش مرد لاش دور دا۔ انگا ما باقاعدہ فخر کنے، بندے کی وجہ ما اے واجہ مردم، فلاں واجہ مردم۔ چہ تو واجہ من گلہ بالکل نہ کناں، تو بلوچ پردی مزانہ کہ منی آتا چگائے۔ منی مردم گار مزانہ تیو فیملی مردم گارو۔ بلوچ منی آتا بار بار شت چگائے، من چیزا جہاں معلوم ہے۔ بلے آ بے لگامی گوڑا دریں براتان گوشاں آ کسی آ گوش نہ داراں۔ آنی دلبنداں تیر جوابا بلگی، آنی ہمشی۔ دگہ ہچی گوش نہ داراں۔ نقطہ وجہ یکے نے لاپتہ مردمانی ذمہ کے زوری بس کہ آ نہ مرا، یہ وڑا لاش پر نے لاپتہ نہیں نا۔ ڈسٹرکٹ کیچ ہے۔ اس کو ذمہ دار دوئیں موجود ہے، یہ وڑے، یہ ذمہ داری کے زوری کہ آنی باندے یہ وڑا بالا شکل لاش نے۔ ہمیں یکے نقطے بس۔ بس ہمیں گپی۔ دیکھیے، مقصد گپ پر جا۔